شكرا ساتر. انا معاك الحرب ضد الفقر ضد الجهل ضد المرض الفتاكة، وباش تعيش العيشة اللي تستاهل خصنا نحافظوا على بيئة نقية قبل ما يفوت الفوت. بحال بيديك وبيديا غنحاربوا التلوث، كيف نعيشوا بخير الأمية مازالة، إلا ما تعينوش الفقيرة تبقى غير مازالة. قلة الشي كترشي وكلشي فاني غيمشي، ولازم كلشي يتعاوني لا بغيتو تغيروا هادشي. C'est pour mes petites sœurs et c'est pour tous mes petits frères, ceux qui font pousser des fleurs dans les endroits les plus déserts, ceux qui marchent pendant des heures pour être à l'heure à l'école. C'est la richesse du cœur malgré la misère ça rigole. C'est pour cette jeune maman qui a besoin de médicaments, c'est pour ce petit bébé qu'elle a perdu très récemment, c'est pour ces gosses précoces qui bossent, qui n'ont pas la chance d'avoir un prof mais un boss. Je lance un SOS. معاك انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير، بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير، بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك باش الفقر والجوع يتعيدوا من هاد الدنيا، معاك باش كلشي يعيش بكرامته ويوقف يقول كلمته، يكون شبعان في كرشو مرتاح في جيبو، كاع ما هاز الهم الخبز كيف يدير يجيبو. انا مكاجي باش التمدرس يكون حق كاع بلاد ولاد في هاد الدنيا، مكاجي باش عائلات ورجال يكونوا مساويين عايشين محترمين ولدهم الصحة حياتهم ديما ناعمين. الانسان بنو بيئته كما كان غادي يكون واحد منها، فين ما كان وين ما كان غادي يكون واحد منها، واحد منا هذا يعني اللي عاش يقوموا بعين يوم ولا منهم ولا منهم، بيفهم ماشي منه من البيئة اللي عايش فيها. خاصنا نبدلو هاد الحالة ونشوفو شي حل لهاد البلا، وانا ما يرتاح لي البال تزيد قدام، انا معاك وديما حداك حتى نهار تولي العيشة حلوة. معاك انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير، بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير، بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. معاك انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير، بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير، بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. اش كاين 2012 سعيد ديميرو، أدير يديك في يديا ونحققوا الأهداف الإنمائية للألفية. كون معانا. اش كاين؟ شكرا ساتر. انا معاك الحرب ضد الفقر ضد الجهل ضد المرض الفتاكة، وباش تعيش العيشة اللي تستاهل خصنا نحافظوا على بيئة نقية قبل ما يفوت الفوت. بحال بيديك وبيديا غنحاربوا التلوث، كيف نعيشوا بخير الأمية مازالة، إلا ما تعينوش الفقيرة تبقى غير مازالة. قلة الشي كترشي وكلشي فاني غيمشي، ولازم كلشي يتعاوني لا بغيتو تغيروا هادشي. C'est pour mes petites sœurs et c'est pour tous mes petits frères, ceux qui font pousser des fleurs dans les endroits les plus déserts, ceux qui marchent pendant des heures pour être à l'heure à l'école. C'est la richesse du cœur malgré la misère ça rigole. C'est pour cette jeune maman qui a besoin de médicaments, c'est pour ce petit bébé qu'elle a perdu très récemment, c'est pour ces gosses précoces qui bossent, qui n'ont pas la chance d'avoir un prof mais un boss. Je lance un SOS. معاك انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير، بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك اللي بجدي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو. مرتاح في جيبو كاع ما هاز الهم الخبز كيف يدير يجيبو. انا مكاجي باش التمدرس يكون عاق كاع بنات ولاد فهاد الدنيا مكاجي باش عائلات ورجال يكونوا مساويين عايشين محترمين ولدهم بالصحة حياتهم ديما ناعمين. الانسان بنو بيئته كما كان غادي يكون واحد منها، فين ما كان وين ما كان غادي يكون واحد منا، واحد منا هذا يعني اللي عاش يقوموا بعين يوم ولا منهم ولا منهم. كيفو ماشي منهم البيئة اللي عايش فيها، خاصنا نبدلو هاد الحالة ونشوفو شي حل لهاد البلا. وانا ما يرتاح لي البال تزيد قدام، انا معاك وديما حداك حتى نهار تولي العيشة حلوة. معاك انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. كما تبغي راسك الخير خصك تبغي الغير. معاك انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. كما تبغي راسك الخير خصك تبغي الغير. انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. كما تبغي راسك الخير خصك تبغي الغير. كما تبغي راسك الخير خصك تبغي الغير. عشكاين 2012 سعيد ديميرو. أدير يديك في يديا ونحققوا الأهداف الإنمائية للألفية. كون معانا عشكاين. شكرا سنتر. انا معاك الحرب ضد الفقر ضد الجهل ضد المرض الفتاكة، وباش تعيش العيشة اللي تستاهل خصنا نحافظوا على بيئة نقية قبل ما يفوت الفوت. بحال بيديك وبيديا غنحاربوا التلوث. كيف نعيشوا بخير الأمية مازالة، إلا ما تعينوش الفقير غتبقى غير مازالة. قلة الشي كترشي كلشي فاني غيمشي، ولازم كلشي يتعاوني لا بغيتو تغيروا هادشي. C'est pour mes petites sœurs et c'est pour tous mes petits frères, ceux qui font pousser des fleurs dans les endroits les plus déserts, ceux qui marchent pendant des heures pour être à l'heure à l'école. C'est la richesse du cœur malgré la misère ça rigole. C'est pour cette jeune maman qui a besoin de médicaments, c'est pour ce petit bébé qui a perdu très récemment, c'est pour ces gosses précoces qui bossent, qui n'ont pas la chance d'avoir un prof mais un poche dans sa SOS. معاك انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك الخير خصك تبغي الغير. انا معاك باش الفقر والجوع يتعيدوا من هاد الدنيا معاك باش كلشي يعيش بكرامته ويوقف يقول كلمته يكون شبعان في كرشو مرتاح في جيبو كاع ما هاز الهم الخبز كيف يدير يجيبو. انا مكاجي باش التمدرس يكون عاق كاع بنات ولاد فهاد الدنيا مكاجي باش عائلات ورجال يكونوا مساويين عايشين محترمين ولدهم بالصحة حياتهم ديما ناعمين. الانسان بنو بيئته كما كان غادي يكون واحد منها، فين ما كان وين ما كان غادي يكون واحد منا، واحد منا هذا يعني اللي عاش يقوموا بعين يوم ولا منهم ولا منهم. كيفو ماشي منهم البيئة اللي عايش فيها، خاصنا نبدلو هاد الحالة ونشوفو شي حل لهاد البلا. وانا ما يرتاح لي البال تزيد قدام، انا معاك وديما حداك حتى نهار تولي العيشة حلوة. معاك انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك بخير خصك تبغي الغير. انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. كما تبغي راسك الخير خصك تبغي الغير. معاك انا معاك اللي غادي غنديرو نديرو يد في يد، لا بغينا نعيشو بخير بغينا الفقر والأمية من بلادنا يطيرو. ما تبغي راسك الخير خصك تبغي الغير. انا معاك اللي غادي غنديرو نديرو. 2012 سعيد ديميرو. أدير يديك في يديا ونحققوا الأهداف الإنمائية للألفية. كون معانا.